أن تدخلني ربي الجنة هذا أقصى ما أتمنى وتهبني الدرجات العليا يا ذا المنة يا رب. وإذا مت إلهي اجعل لي في قبري نورا واغفر لي واحشرني مع خير الرسل. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعين به ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. فصلوات ربي وسلامه عليه إلى يوم الدين. ثم أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. نسأله عز وجل أن يجعلنا وإياكم من الفائزين. أحبتي في الله، نحن في هذه العشر الأواخر من رمضان. نسأل الله سبحانه وتعالى أن يجعلنا وإياكم ممن يغنمون في هذه الأيام الباقيات من هذا الشهر المبارك، وأن يبلغنا وإياكم تلك الليلة المباركة التي هي ليلة خير من 1000 شهر. نسأل الله عز وجل أن يختم لنا ولكم هذا الشهر الكريم برضوانه وبالعتق من نيرانه، وأن يجعلنا وإياكم من أهل الفردوس الأعلى. قال الله تعالى: من كان يريد العاجلة عجلنا له فيها ما نشاء لمن نريد ثم جعلنا له جهنم يصلاها مذموما مدحورا. ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكورا. كلا نمد هؤلاء وهؤلاء من عطاء ربك وما كان عطاء ربك محظورا. انظر كيف فضلنا بعضهم على بعض وللآخرة أكبر درجات وأكبر تفضيلا. أحبتي في الله، إني أحدثكم اليوم بإذن الله تعالى عن هم وما أعظمه من هم. ليس هم العيش ولا هم الأولاد ولا هم الرزق ولا هم العمل ولا من هذه الهموم الدنيوية التي غرق فيها الناس وانشغلوا بها عن ما هو أعظم. وأعظم من هذه الهموم الدنيوية هو هم ما سيصير إليه كل واحد منا عند لقاء ربه، إنه هم الآخرة. وما أدراك ما الآخرة؟ ماذا قدمت أخي وأختي للقاء المولى عز وجل؟ وهل نستحضر ما نحن صائرون إليه في الآخرة؟ Dieu subhanahu wa ta'ala a dit: quiconque désire la vie immédiate, allusion à celui qui œuvre uniquement pour les jouissances de la vie d'ici-bas, ne lui a-t-on de donner ce que nous voulons à qui voulons, puis ne lui assignons l'enfer où il brûlera méprisé et repoussé. Et eux qui recherchent l'au-delà, ils fournissent les efforts qui y mènent tout en étant croyants, alors l'effort de ceux-là sera reconnu.
nous accordons abondamment à tous ceci comme cela, des dons de ton Seigneur, et les dons de ton Seigneur ne sont refusés à personne. Regarde comment nous favorisons certains sur d'autres, et dans l'au-delà, il y a des rangs plus élevés et plus privilégiés. Frères de la foi, je veux parler aujourd'hui d'un souci, et quel grand souci. Pas le souci du vivre, ou celui des enfants, ou de la subsistance, celui du travail, mais plutôt de ce que chacun de nous deviendra en rencontrant son Seigneur. C'est le souci de l'au-delà, de l'akhira. Alors, qu'est-ce que tu as préparé, mon frère? Et qu'est-ce que tu as préparé, ma sœur, pour rencontrer ton Seigneur, le Tout-Puissant? Évoquons-nous ce que nous allons advenir dans l'au-delà. روى الإمام أحمد من حديث زيد بن ثابت رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من كانت الآخرة همه جمع الله له شمله وجعل غناه في قلبه وأتته الدنيا، هذه الدنيا التي يتنافس فيها الناس، وأتته الدنيا وهي راغمة مرغوم عنها، تأتي إلى هذا الإنسان الذي جعل همه الآخرة. ومن كانت الدنيا همه فرق الله عليه شمله وجعل فقره بين عينيه ولم يأته من الدنيا إلا ما قدر له. Un hadith raconté par l'imam selon Zayd ibn Thabit, qu'Allah soit satisfait de lui. Le prophète sallallahu alayhi wa sallam a dit: celui dont l'intention est dirigée vers l'au-delà, Allah mettra de l'ordre dans ses affaires et remplira son cœur de contentement, et ce bas monde viendra à lui contraint et forcé. Quant à celui dont la principale préoccupation est ce bas monde, Allah mettra ses affaires en désordre et il ne verra que pauvreté devant lui. Et il n'aura de ce monde que ce qu'Allah lui aura prédestiné. إخوة الإيمان، جعل الله سبحانه وتعالى لصاحب الهم الأخروي ثلاث منح ينعم بها هنا في الدنيا قبل الآخرة. هذه المنح هي التي جاءت في هذا الحديث الذي ترون على مسامعكم قبل. أول هذه المنح هو أن يجمع الله عز وجل له شمله، وجمع الشمل هو الاجتماع بكل ما يعنيه من عموم، يعني يجمع الله سبحانه وتعالى على صاحب الهم الأخروي قلبه وفكره ومقصده وأهله وولده وقريبه وصديقه وماله وتجارته وبغير حصر. Frères de la foi, Allah subhanahu wa ta'ala a accordé 3 bourses à celui qui a la préoccupation de l'au-delà. Et il les lui a accordé dans ce monde, d'ici-bas, avant l'au-delà, le hayat al-akhira. Le premier bienfait, pour celui dont l'au-delà est la principale préoccupation et intention, Allah subhanahu wa ta'ala mettra de l'ordre dans ses affaires. Et remarquez que le mot affaire englobe toutes ces affaires, tant mondaines que religieuses, toutes ces affaires. Celui qui a la préoccupation de l'au-delà, Dieu rassemble son cœur, sa pensée, ses projets, sa famille, ses enfants, ses proches, ses amis, son argent, etc. Toutes ces affaires. والنعمة الثانية التي ينعم بها صاحب الهم الأخروي أن يجعل الله عز وجل غناه في قلبه. الغناء أيها الأحبة ليس هو غناء المال، كثرة المال، بل بالعكس ترى من الناس من يملكون حطام الدنيا، أموال لا تعد ولا تحصى بالملايير، ليس بالملايين، ولكنهم لا ينعمون بتلك الأموال ولا يجدون فيها السعادة. لماذا؟ لأن الغنى الحقيقي
هو ما قاله النبي صلى الله عليه وسلم في الحديث: ليس الغنى عن كثرة العرض ولكن الغنى غنى النفس. وغنى القلب عباد الله أن يرضى العبد بما قسم الله له، كما جاء في حديث رسول الله صلى الله عليه وسلم: وارضى بما قسم الله لك تكن أغنى الناس. إذا رضي العبد بما قسم الله له سبحانه وتعالى من رزق يكون أغنى الناس، لأن الغنى يكون في القلب ولا يكون في اليد وفي الجيب. La seconde grâce dont jouit le propriétaire de ce souci, que Dieu fasse ses richesses dans son cœur. Ce sont les vraies richesses, dit-il le prophète sallallahu alayhi wa sallam, que la paix soit sur lui. Ce n'est pas le riche, celui qui a le plus de possession, mais le riche est celui qui a la richesse de l'âme. Et la richesse du cœur, serviteur de Dieu, et que le serviteur est satisfait de ce que Dieu subhanahu wa ta'ala a accordé pour lui. S'il est satisfait de ce que Allah subhanahu wa ta'ala a accordé pour lui, donc c'est là la vraie richesse. Et dans le hadith, le prophète sallallahu alayhi wa sallam dit: et contentez-vous de ce que Dieu vous a accordé. ثم ثالث نعمة يلقاها صاحب الهم الأخروي في هذه الدنيا هي مجيء الدنيا له وهي راغمة. تأتيه الدنيا وهي راغمة فيأتيه رزقه من حيث لا يحتسب، كما قال الله عز وجل: ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. لاحظ أخي في الله، أختي في الله، إذا اتقى الله سبحانه وتعالى العبد، إذا اتقى الله عز وجل يأتيه رزقه من حيث لا يحتسب. وإذا كان همه الآخرة كذلك يأتيه رزقه من حيث لا يحتسب، ويجعل له ربه سبحانه وتعالى من كل أمر يسرا فيوفق في دنياه من غير مسألة. ثم صاحب الهم الأخروي كافأه ربه عز وجل بنظير قصده، فلما جرد همه للآخرة كفاه الله سبحانه وتعالى هم دنياه. وهل جزاء الإحسان إلا الإحسان. Une troisième bénédiction que porte le propriétaire du souci de l'au-delà: ce bas monde viendra à lui contraint et forcé. Ce gagne-pain lui vient d'où elle n'est pas comptée. Et son Seigneur lui facilite toutes choses. Il réussira alors dans sa vie sans demander aux humains et sans trop de contraintes personnelles. Le détenteur de cette préoccupation est récompensé par son Seigneur afin de son intention. Lorsqu'il a dépouillé son esprit que pour l'au-delà, Dieu lui a suffi pour ne pas trop se préoccuper de la vie terrestre, et la récompense pour la bienfaisance n'est-elle que la bienfaisance, comme dit Allah subhanahu wa ta'ala. إخوة الإيمان، إذا عاش العبد هم الآخرة قوي يقينه وطارت غفلته ودامت خشيته لله سبحانه وتعالى، وسعى للآخرة سعيها وهو مؤمن، كما جاء في الآية التي قرأناها في البداية: ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكورا. ثم إذا تغلغل هم الآخرة في النفوس هان على المرء ما ضاع من دنياه، ورخص عليه ما خسره في تجارته ومربحه، لأنه يعلم بأن الفوز الحقيقي هو عند الله عز وجل في الآخرة ليس في هذه الدنيا، ولأنه كذلك يستيقظ أن مستقره وبقاءه هناك في الدار الآخرة. قال الله عز وجل في سورة الأعلى: والآخرة خير وأبقى. والآخرة خير وأبقى. أما غير الآخرة كل ما في هذه الدنيا فهو زائل. ثم أحبتي في الله، لو ملئت الصدور بهم الآخرة لما تكبر بعضنا على بعض، ولما تحاسدنا، ولما تقاطعنا من أجل ظل زائل ومتاع عابر. Frères de foi, et quand le serviteur vit
avec ce souci en permanence, sa certitude est renforcée, ses négligences disparaîtront et sa crainte pour Dieu persiste. Son parcours pour l'au-delà est assez dur, alors Dieu certainement va le rétribuer. Et quand l'au-delà converge dans les âmes, alors aucune importance pour ce qu'il a perdu dans sa vie ou dans son commerce et ses bénéfices, parce qu'il a la certitude que sa vraie demeure est dans l'au-delà. Et l'au-delà est meilleur et plus permanent, comme a dit Allah subhanahu wa ta'ala. Et aussi, si les poitrines étaient remplies du souci de l'au-delà, Allah subhanahu wa ta'ala, alors, qu'est-ce qu'il va faire pour nous? Alors, nous ne serions pas orgueilleux les uns envers les autres et nous ne serions pas jaloux et interrompons nous les liens de parenté et fraternité pour les désirs de ce bas monde. عباد الله صاحب الهم هذا الهم صاحب هم الآخرة يعيش في دنيا الناس مع الناس يسعى حتى هو في طلب رزقه لكن لا يطغى إن أقبلت إليه الدنيا. يعني إذا أعطاه الله عز وجل من المال ورزقه الله سبحانه وتعالى من نعم هذه الدنيا لا يطغى ولا يغتم إن أدبرت عنها. لا يغتم ولا يهتم إذا كان فقيرا لأنه راض بما قسم له الله سبحانه وتعالى. وكذلك صاحب الهم الأخروي تراه من جهة أخرى عالية القدر لا يقعد عن المكرمات ولا تتوانى همته عن الصالحات الباقيات بل بالعكس لا يفرغ من خير إلا إلى خير. Adorateur de Dieu, celui qui se préoccupe de l'au-delà vit dans le monde des gens avec le peuple et lui aussi cherche à gagner sa vie. Ne devient pas tyran s'il s'enrichit et non plus triste et désespéré s'il s'appauvrit. Celui qui a en permanence ce souci, tu le vois dans un statut élevé, car il ne s'endort pas pour ses obligations, ne termine une bonne action que pour commencer une autre. ثم هم الآخرة هو مبدأ ربى عليه النبي صلى الله عليه وسلم صحابته الكرام فكان عليه الصلاة والسلام يغرس في قلوب أصحابه هذا الهم. كان إذا رأى شيئا من زينة الدنيا يسمع أصحابه كلمات من ذهب. ما هي هذه الكلمات؟ كلما رأى شيئا من زينة الدنيا يقول لأصحابه لبيك إن العيش عيش الآخرة لبيك إن العيش عيش الآخرة. وحين أهدي للنبي صلى الله عليه وسلم جبة من ديباج منسوج فيها الذهب تعجب الصحابة من لين ملمسها وجمالها فقال لهم النبي صلى الله عليه وسلم أمام هذه الدهشة أتعجبون من هذه الجبة؟ فبطبيعة الحال تعجب الصحابة الكرام من هذه الجبة فقال لهم النبي صلى الله عليه وسلم أتعجبون من هذه الجبة؟ فوالله لمناديل سعد بن معاذ في الجنة أحسن مما ترون. فوالله لمناديل سعد بن معاذ في الجنة أحسن مما ترون. يعني يلفت أنظارهم وانتباههم إلى الجنة إلى الدار الآخرة لأن ما يوجد هنا هو زائل ولو كان جميلا ولو كان لينا مثل هذه الجبة فأحسن منه هو ما عند الله سبحانه وتعالى. وهذا الهم الأخروي عاشه الحبيب صلى الله عليه وسلم ومن سبقنا بالإيمان واقعا محسوسا. فهذا الهم أيقظ المصطفى صلى الله عليه وسلم من منامه في ليلة من الليالي قام فزعا وهو يقول يا أيها الناس اذكروا الله جاءت الراجفة تتبعها الرادفة جاء الموت بما فيه. Le souci de l'au-delà, chers frères et sœurs, est un principe dont le prophète sallallahu alayhi wa sallam a élevé ses compagnons. Il a implanté dans les cœurs de ses compagnons ceci.
S'ils voyaient quelque chose de séduction de la vie terrestre, il leur fait entendre ceci. Je réponds à ton appel, Dieu, la vie nie que celle de l'au-delà. Et quand un vêtement de soie tissu d'or fut offert comme cadeau au prophète, que Dieu lui accorde la paix, les compagnons s'émerveillèrent de la douceur de son toucher et de sa beauté. Et le prophète, que la prière et la paix de Dieu soient sur lui, leur dit devant cette stupéfaction, vous émerveillez-vous de cet habit? Par Dieu, les tissus de Saad ibn Mu'ad au paradis sont meilleurs que ceux que vous voyez. Et cette préoccupation de la vie dernière est vécue par notre bien-aimé, que Dieu le bénisse. Et ceux qui nous ont précédés avec une réalité intangible. Cette inquiétude éveille le prophète sallallahu alayhi wa sallam depuis dans son sommeil, et il dit aux gens, souvenez-vous de Dieu, la flamme est venue, suivez de la croupe, la mort est venue avec ce qu'il y avait en elle. La mort est venue avec ce qu'il y avait en elle. هذا الهم عاشه كذلك صحابة رسول الله صلى الله عليه وسلم الذين تخرجوا من مدرسة الحبيب المصطفى صلى الله عليه وسلم. فكان الصديق عظيم الخشية سريع الدمعة، إذا أما الناس غلبه البكاء من خشية الله. وهذا الهم كذلك رسم في وجه الفاروق عمر بن الخطاب، وما أدراك ما عمر بن الخطاب، ذلك الرجل الشديد القوي. هذا الهم رسم في وجهه خطين أسودين من البكاء خوفا من الآخرة. وهذا الهم جعل كذلك الفاروق يبكي رضي الله عنه حيث سمع ذكر الآخرة من ذلك السائل الذي خاطب عمر فقال: يا عمر الخير جزيت الجنة، أكس بنيات وأمهن، أقسمت بالله لتفعلنه. فقال عمر: فإن لم أفعل يكون ماذا؟ قال: يكون عن حالي لتسألنه. قال عمر: متى؟ قال: يوم تكون الأعطيات منه والواقف المسؤول بينهن، إما إلى نار وإما جنة. فبكى رضي الله عنه وأرضاه، وقال لغلامه: يا غلام، أعطه قميصي هذا لا لشعره، ليس لشعره، ولكن ليوم تكون الأعطيات منه والواقف المسؤول بينهن، إما إلى نار وإما إلى جنة. Cette inquiétude et cette préoccupation était vécue par Abu Bakr as-Siddiq, que Dieu soit satisfait de lui, et il était d'une grande crainte pour Dieu, avait les larmes rapides quand il précédait les gens pour diriger la prière, et ne résistait pas aux pleurs car crainte pour Dieu. Cette préoccupation dessine de lignes noires dans le visage du Farouk, qu'Allah l'a grillé, par crainte de l'au-delà. Et il a ainsi pleuré quand il a entendu la prononciation de l'au-delà de ce demandeur qui s'adressa à Omar ibn Khattab pour lui rappeler qu'il va être jugé pour le traitement de son état social et celle de sa famille. هذا الهم كذلك عرفه الخليفة الثالث الذي كانت تستحيي منه ملائكة الرحمن، وهو عثمان بن عفان رضي الله عنه وأرضاه. فكان إذا وقف على القبر بكى حتى تبتل لحيته بالدموع، ويقول: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: القبر أول منازل الآخرة، فإن نجا منه أحد فما بعده أيسر منه، وإن لم ينجو فما بعده أشد. Et cette inquiétude était connue du troisième calife aussi, dont les anges avaient de la pudeur pour lui, Othman bin Affan. S'en est inspiré, alors quand il se tient debout sur la tombe, il pleure jusqu'à que sa barbe se mouille de larmes, et il a dit: j'ai entendu le messager de Dieu, que la prière et la paix de Dieu soient sur lui, dire: la tombe est la première demeure de la vie dernière. Si quelqu'un y échappe, c'est plus facile pour lui ce qui suit.
Et s'il n'y échappe pas, alors c'est plus grave. إخوة الإيمان، حمل هم الآخرة لا يعني انعزال العبد عن حياة الناس كما يفهمه بعض الناس فيبتعدون عن البشر. فهم الآخرة لا يعني الانعزال عن حياة الناس فيترك إجابة الدعوة ويهجر زيارة الصديق والقريب ويتقوقع في صومعته أو في بيته ورهبنته. هذا تصور خاطئ قاصر، بل إن صاحب الهم الأخروي يجتهد في صلة الرحم وإجابة الدعوة ومخالطة الناس والصبر على أذاهم، كما جاء في حديث النبي صلى الله عليه وسلم: المؤمن الذي يخالط الناس ويصبر على أذاهم خير من الذي لا يخالط الناس ولا يصبر على أذاهم. ثم كذلك يسعى في إصلاح ما فسد، لأنه يعلم أن تلك الأعمال كلها درجات وحسنات في ميزانه يوم الآخرة. يخالط الناس ولكن له خلوة في جلوه، له خلوة في جلوه، يعني هو مع الناس ولكن يخلو مع ربه سبحانه وتعالى بقلبه، فقلبه متعلق بالله سبحانه وتعالى. وكان النبي صلى الله عليه وسلم يقول في دعائه: اللهم لا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا. Frères de la foi, porter les soucis de l'au-delà ne signifie pas qu'un serviteur est isolé de la vie sur terre, comme répondre à l'invitation, renoncer à la visite d'un ami ou du voisin et se replier dans un extrémisme et une vie monastique. Au contraire, les soucieux de l'au-delà s'efforcent à garder les liens de parenté, à répondre à l'invitation, à côtoyer les gens et à patienter de ce qui lui devient de mal. Il contribue à réformer et qu'on a corrompu parce qu'il sait que ses œuvres représentent des degrés et des bonnes actions dans sa balance au jour dernier. Il se mêle aux gens, mais c'est s'isoler pour adorer Dieu dans le vacarme de la vie d'ici-bas. Le prophète, que la prière et la paix de Dieu soient sur lui, disait dans ses invocations: Allahumma, fais que ce bas monde ne soit pas notre plus grand souci, ni le seul que nos connaissances embrassent. قال الله تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون. أسأل الله عز وجل أن يحيي قلوبنا وقلوبكم من غفلتها، وأن يعلي هممنا في طاعته، وأن يجعلنا ممن أراد الآخرة وممن سعى لها سعيها وهو مؤمن. صلى الله سبحانه وتعالى أن يبلغنا وإياكم ليلة القدر. اللهم بلغنا ليلة القدر واجعلنا فيها من القائمين، واجعلنا فيها من المسبحين، واجعلنا فيها المتضرعين يا أرحم الراحمين يا رب العالمين. اللهم إنا نسألك يا أرحم الراحمين أن نكون من أولئك الذين يتهممون بأمر آخرتهم، الذين يتهممون بكيف يلقونك يا ربنا يا رب العالمين. أسألك يا أرحم الراحمين أن تسترنا فوق الأرض، اللهم استرنا فوق الأرض واسترنا تحت الأرض واسترنا يوم العرض عليك يا أرحم الراحمين يا رب العالمين. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين، وأصلي وأسلم على المصطفى الكريم وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.